صوت زیدور آید به گوش، دیگر صدا گردد خاموش، دلها بگردد نغمه‌پوش، دلها زی شوق آید به جوش. بله بینندگان عزیز، برای دلهای شما به شوق اومدن امروز ما یک جوان موفق رو به برنامه درخشان دعوت کردیم که میخواد قدم‌های استوارانه خود رو در جاده صنعت استرادی البته گذارد و موفق شود. بیایید قرصک میزنیم و با کفکوبی صمیمی قهرمان برنامه رو استقبال میگیریم. مرحبا. بار دیگر درود بینندگان عزیز برنامه درخشان تلویزیون ولایت سوخت. یادداشت می‌شیم که برنامه درخشان از جانب اداره تلویزیون و رادیو ولایت سوخت در همکاری با کمیته اجرایی حزب خلقی دموکراتی تاجیکستان در ولایت سوخت تهیه و پیشنهاد مردم می‌گردد و نفری که دارای استعداد و لیاقت است می‌تواند در این برنامه درخشان شرکت ورزیده استعداد و مهارت خود را پیشنهاد کند. این نوبت باشد ما با برنامه درخشان محمد جان زویدوف رو دعوت کردیم که از شهر خوجند میباشند، لیاقت سرایندگی و نوازندگی دارند. خب با برنامه خوش آمدید. تشکر زیاد. اولا السلام علیکم اکوی عزیز. تشکری خود را میرسونم که مرا به این برنامه دعوت نمودید. خیلی خوشحال هستم. خب محمد جان، من میدونم که امروز در شبکه‌های فیسبوک، اینستاگرام شما یک صفحه مخصوص خود رو دارید که در اونجا البته پارچه پارچه سرایدن سرودها رو البته میگذارید که هنگام تماشا کردن انسان به وجد میآید و من نیز وقتی که در شبکه‌های اجتماعی صحیفه گردان میکردم شما رو دریافت کردم و گفتم به برنامه دعوت کنید. از آوان کودکی بود یعنی که لیاقت سرایندگی شما؟ بله، از آوان البته کودکی میباشد. ما وقتی که خورد بودم اولین استاد من پدرم گویم خطا نمیکنم، زیرا که اولین بار به من سرودخوانی را پدرم آموزاند. یعنی که در اویله پدرتون سراینده هستند؟ صنعتکار هستند؟ نه، پدرم صنعتکار نیستند. یکی دوستداری صنعت هستند. دوستداری صنعت. خب امروز کدام معلومات های موسیقی رو دارید؟ من سال 2015 به مکتب صنعتی به نام لایق شیرلی داخل گردم، آنجا را ختم نمودم. سال 2019 باشد اگر کالج صنعتی صادرخان حافظ را در آنجا داخل کرده در نوازش تنبور با آنجا داخل کردم. با ساز ملی تنبور. حالا باشد در شعبه غایبانه در کنسرواتوری جمهوری تاجیکستان به نام طلب خواجه ستاروف تحصیل کرده ایستادم. در کدام شعبه‌اش؟ در شعبه نوازندگی. نوازندگی. برای چی به سرایندگی نرفتید یا که سمتی که شما انتخاب کردید نوازندگی؟ نه، ما اکنون به شعبه غایبانه در کنسرواتوری ملی باشد فقط نوازندگی را اجازه داده هستند. از سبب اونکه تنها شعبه غایبانه برای نوازندگی است شما به نوازندگی رفتید. امروز کدام سازهای موسیقی نواخته میتوانید؟ امروز باشد ما نوازش تنبور، نوازش رباب، نوازش گیتار، کم کم خیلی دایره می نوازیم، فورتپیانو میگویند، کم کم همون چیزها رو. به فکر شما همچون یک سراینده جوان در سراییدن سرود سازهای ضربی چی نقش مهم دارند؟ سازهای ضربی این اساس موسیقی گوییم هم خطا نمیکنیم، زیرا که اول یگان انسانی که صنعتکاری که آهنگ ایجاد می نماید اول با ساز ضربی آهنگ را ایجاد میکند، بعدا سونی سازهای ملی داخل میکرده. خب با سازهای ضربی کدام سازهای موسیقی میدارند؟ با سازهای ضربی دایره، تبلک، برابان، باز این برابان ساز موسیقی اروپایی است. بله البته که امروز در بسیار سراینده ها و هنگام سراییدن سرود استفاده برده می شود. امروز کدام ژانرهای سرود رو سراییده می توانید؟ استراده، شش مقام، موگام میگویند همون چیز رو، کم کم وکال می سراییم. همین. و من در شبکه اجتماعی مشاهده کردم که شما تقلید هم میکنید با سراینده های ترکی باشد، ایرانی باشد. بله، ما بسیارتر با گیتار سرودهای ایرانی رو خواندن رو خیلی دوست می‌داریم و بسیاری حافظان ایران رو گوش میکنید. خب امروز با صنعت ملی امان شش مقام با کدام استادان همکاری میکنید و این صنعت موسیقی شش مقام رو شما بیشتر کدام اثرها رو از خود کردید و این مکتب رو با کی گذاشتید؟
اولین استادی من در ژانری سرودهای انعنوی ششمقام یعنی حامیدوف دوران میباشند که در مکتب صنعت به من نازک‌های همین چیز را خیلی و خیلی زیاد آموزاندن و در همین ژانر من بسیاری در آزمون‌ها برآمد نموده صاحب دیپلم و جایزه گردیدم. خب امروز می‌بینم که محمد جان شما با برنامه جایزه ها دیپلم و سپاسنامه هایی که طولی همین چندین سالی که زحمت کشیدید در جدای سرآیندگی با برنامه آوردید. چند سال در جدای صنعت مشغول ترمیم میکنید؟ اگر سال 2015 گوییم 2014 اگر در حساب باشد 11 سال میشد. یعنی که 11 سال میشد که شما قطعی خودتون رو به دنیای سرآیندگی بخشیدید. بله. خب امروز دستاوردها چگونه هستند؟ اینقدر زحمت کشیدید. دستاوردهای ما اساساً از آزمون‌ها، کنکورس‌ها خیلی و خیلی زیاد میباشد. من در اینجا کمی باشد هم کمترش را آوردم. در آوانی خورده باشد ما در بسیار آزمون‌ها برآمد می‌نمودیم و از خردسالی در آزمون‌ها البته اشتراک می‌کردید. بله. امسال باشد اگر ما در آزمون جمهوری تاجیکستان وطنی عزیزم تیاری ایستادیم و در آنجا باشد اشتراک خواهیم کرد. سال گذشته اشتراک نکردید؟ سال گذشته اشتراک نمودیم و صاحب دیپلم گردیدیم. در دوره شهری ولایتی جای یکم را گرفتم و در دوره جمهوری باشد جای چهارم. یعنی که جای افتخاری را گرفتید. کمبودی در چی بوده است؟ برای اصلاح این کمبودی ها چیکار کرده ایستادید؟ کمبودی ما همین بود که ما با انسامبل برآمد نکرده با یک اسباب برآمد نمودیم. اگر ما با یک سازی موسیقی. بله ما با انسامبل در آنجا برآمد میکردیم شاید جای نمایان را اشغال میکردیم. موافق نظامنامه همین طور هم است که باید هر یک سراینده باید با انسامبلی مخصوص آماده شده که با صدای زنده پیشنهاد کند. این البته درج شده است در نظامنامه. خب سالی جاری کدام سرود رو آماده کرده ایستادید؟ امسال باشد در آزمون شهری شوقی صادرخان رو تیار نموده ایستادیم و در دوره ولایتی باشد اگر در دوره شهری گذاریم دوگاهی 4. بله. و به دوره فینالی چی رو پیشنهاد کردنی هستید؟ شوقی قصاب. شوقی قصاب. خب چون گفتید امروز استعداد و هنری شما سرآیندگی است، می توانیم از صنعت ملیمون بله صنعت ملیمون یعنی که ششمقام یک ترانه پیشنهاد کرده باشد. میشه؟ حالا من به شما اثری شوقی صادرخان را پیشکش می نمایم که من این سرود را در آزمون شهری تاجیکستان وطنی عزیزم می خواهم پیشکشی داوران گردانم. مرحبا. با یک کرشم زلیخا با یک کرشم زلیخا وشی دلی ما را چنان را بود که یوسف دلی زلیخا را جان من فیغان کی مرغ دلم سیدی طفل نادان است که بال و پر شکند مرغی رشته بر پا را سجود خاکی رهت بردنم تمنا بود به خاک میبرند امروز این تمنا را جانم یارم آفرین محمد جان. من گفتنی هستم که استادان میگن وقتی که همین تنبور با ششمقام جور میشود به خون انسان تاثیر میکند.
شما هم شنیدگی هستید همین سخنها رو؟ بله البته ما که در مکتبی وقتی که ما مکتب صنعتی به نام لایق شیرلی را تمام نمودیم در آنجا استاد من عبیدالله سیدالله با پدرم دوستی دارند آن کس به من گفتند که این اسباب تنبور را اول تو یاد گیر این به تو خیلی فایده آور است برای آن که صنعتکار همه صنعتکاران باید یک اسباب یک دو اسباب موسیقی رو باید نواخته بله. ساز موسیقی رو. خب امروز اهلی خانواده پیوندان در جوده انمی صنعتی سرایندگی آوازخوانی موفق شدنتون چی شرایط مهیا کردن و چگونه نگاه دارند؟ چی میگویند؟ در عائله ما صنعتکار نیستند. گفتید صنعتکار نیستند، چگونه نگاه دارند به انتخاب هنری شما؟ به من بسیار دستگیری ها می نمایند. البته پدرم، مادرم، برادرانم و مرا بسیار در همین ثبت کلیپ در همین پیشروی های من بسیارتر کمک میکنند. یعنی که اهل عائله 100% راضی هستند که شما در آینده این جاده رو انتخاب کنید، یعنی که صنعتی سرآیندگی. خب امروز به طرز پروفسیونالی گوییم اگر کلیپ ترانه ها نیست البته آماده کرده ایستاده؟ بله ما قریب 6 یا 7 تا کلیپ ترانه رو پیشکشی مخلصان گردانده ایستاده ایم که بسیارتر از ایجادیات خودم می باشد. با کدام شاعران همکاری میکنید برای انتخاب متن؟ با استاد طالب کریم آذرخش. و برای بسته‌کاران چی؟ آهنگسازان؟ آهنگسازان باشند بسیارتر با دورانی رحمتزاد. خب امروز میبینم که به برنامه دوست و رفیق خودتون همکسبتون رو آوردید، معرفی میکنید. البته دوستی من بختاور می باشد که من با این کس بسیار همکاری دارم و این کس به من نوازش گیتار را یاد داده است. یعنی که با ساز اروپایی گیتار شما رو نوازش رو یاد داده هستند و در این جوده البته حق استادی داره. بله این کس بسیارتر آهنگ‌های من را هم ارنجیروفکه میکند. یعنی که ارنجیروفش که شما هستند. خب باشد کدام سرود یا کدام موسیقی رو ارنجیروفکه کردن که این لحظه میتونید پیشنهاد کنید که از اون هر دو است؟ بله اولین سرودی من که با نام یک شهر نام دارد این از ایجادات خودم می باشد که این کس همان سرود را به من ارنجیروف کرده تیار کرده است. یک شهر پر از دلبر و من یار ندارم، یار هست ولی یار وفادار ندارم. هرچند زنن لاف وفا جمله یاران، من باوری اصلا به یگان یار ندارم. یک شهر پر از دلبر و من یار ندارم، یار هست ولی یار وفادار ندارم. هرچند زنن لاف وفا جمله یاران، من باوری اصلا به یگان یار ندارم. لفظ و قسم و عهد شده سفسطه‌گویی، پس خواهشی افسانه تکرار ندارم. لفظ و قسم و عهد شده سفسطه‌گویی، پس خواهشی افسانه تکرار ندارم. محمد جان اصلا برای یک ترانه رو آماده کردن چقدر مدت برای شما لازم است؟ فرض کردیم از لحاظ پروفسیونالی هم متن انتخاب کنید و هم آهنگ ارنجیروفکه کنید یک آهنگساز. برای تیار شدن یک سرود با کلیپش باشد اگر؟ نه کلیپ نه، فقط خودی سرود. فقط خودی سرود. به فکر من یک ماه وقت لازم است. و بیشتر سرودهای شما در کدام موضوع هستند؟ بسیارتر در موضوع پدر مادر خیلی عشقی گویم هم می شود. برای اینکه در شبکه اجتماعی من بیشتر می دیدم که شما ترانه های عشقی رو به نهایت با یک استعداد بلند و حسیات بلند می سراییدید. این یگان چی پیوندی دارد؟ شاید در زندگی احساساتی هستید، همه چیز رو زودتر به خود قبول میکنید. ممکن خیلی باشد. خب بهترین لحظه هایی که در به دست آوردن همین دیپلم و جایزه ها بود کدام لحظه ها بود؟ به دیگر دولت ها هم سفر کردگی هستید به فستیوال آزمون ها؟ نه تنها در داخل تاجیکستان. بهترین لحظه ها کدام بودن؟ بهترین لحظه ها یکی از لحظه های فراموش نشونده این می باشد که ما در آزمون پروین در دوره فینالی با استادم در شهر دوشنبه رفتیم که در آنجا من
дар назди доварон суруд сароида истода будам ки ногаҳон сими танбур канда шуд ва дар он ҷо ман ин танбур ба 4 сим ба 3 сим якта нота соз мешавад албатта як ду якум дуюм ва чорум вақте ки якум сим канда шуд ман ба ҳаяҷон нафар омада дуюм сим кади аввал идома додед. бале идома додам ва дар он ҷо яке аз доварон ин чизро мушоҳида карда аз сархонитон гуфта вай карданд доштанд сурудро. лекин ба ҳар бобат шумо аз ин ҳолат роҳафтода нашудед, худатонро гум накардед, ба даст овардед ва идома додед. Хоб ин лаҳзаи беҳтарин буд. Хоб гуфтед имрӯз барои ана ҳамин пеш бурдани санъатон дар ягон ҷо фаъолият мебаред. Бар замиён ки аллакай маълумоти олӣ гирифта истодаед. албатта олӣ нопур аст ва ман боварӣ дорам ки баъд аз 2-3 соли дигар аллакай дипломро ба даст мегиред ва мутахассиси варзида ҳам мешавед. Хоб дар куҷо кору фаъолият доред? Ман айни ҳол дар кохи фарҳангӣ ба номи Суғдиён дар он ҷо кору фаъолият бурда истодам ки дар ансамбли Сайҳун. Ансамбли Сайҳун. Чанд нафар ҳастанд дар ансамбл? дар ансамбл хато накунам қариб 20 нафар. Зиёда аз 20 нафар ҳастанд ки дар чорабиниҳои сатҳи вилоятӣ мебароед? Бале, албатта дар сатҳи вилоятии ҷумҳуриявӣ бо ансамбл дар он ҷо баромад мекунем. Бештар он ҷо таронаҳои гурӯҳӣ ҳастанд ба фикрам? Сурудҳои умумӣ? Бале, мо дар консертҳо дар чорабиниҳои вилоятии ҷумҳуриявӣ бо ҳамроҳи ансамблмон бисёртар баромад мекунем. Офарин. Хоб ман чун дар боло зикр кардам, имрӯз шумо ба ғайр аз он ки ана ҳамин шашмақом месароед, таронаҳои эстрадии худамонро месароед, кадом сарояндаҳои шарқу ғарб бошад, ҳамсоя давлатҳо бошад, ки писандатон аст? аз сарояндаҳои эрон бошад, ман бисёртар бо сурудҳои Арон Афшарро бисёртар гӯш мекунам. албатта аз давлати ҳамсоя Ӯзбекистон бошад бо сурудҳои Юлдуз Турдиева, Озодбек Азарбековро бисёртар гӯш мекунам. албатта аз они худамон чи аз Тоҷикистон кадом сарояндаҳоро бештар ба худатон наздик мебинед ва таронаҳояшро бисёр замзама мекунед? аз сарояндагони худамон бошад агар бисёртар ман сурудҳои устоди худро Камолиддин Ҳамдамовро бисёртар замзама мекунам, сурудҳои Шодравон Дамирбек Олимовро бисёртар гӯш мекунам. аз устодон Ҷӯрабек Набиев, Ҷӯрабек Муродов дар оши наҳор ҳам мо сурудҳои он касро дар барномаҳо, дар консертҳо бисёртар месароем. албатта устодатон дар ин ҷода Камолиддин Ҳамдамов шуморо тарбия карданд. Мешавад порчае аз иҷодиёти эшон пешниҳод кунем? Ман боварӣ дорам ки хеле хурсанд мешавам. албатта марамад. ман мехоҳам имрӯз як сурудро аз эҷодоти устодам ҳамчун миннатдорӣ пешкаши тамошобинон гардонам. ин суруд ном дорад Падар Модар. файз бахши манзилу мавои мо модар падар, файз бахши манзилу мавои мо модар падар, гавҳари яктою би ҳамтои мо модар падар, гавҳари яктою би ҳамтои мо модар падар, гар кушодем чашми худ роҳу ҷаҳон паймо шудем, гар кушодем чашми худ роҳу ҷаҳон паймо шудем, гавҳари яктою би ҳамтои мо модар падар, гавҳари яктою би ҳамтои мо модар падар, фардои мо модар падар. муҳаммадҷон ҳамон торатон боз канда шуд. яъне ки бори дигар исбот шуд ки ин ҳолат ирсия аст, якум бор нест. акнун чӣ кор мекунем? инро боз аз нав соз мекунем. мешавад? албатта.
خب بار دیگر اثبات شد که حالت‌های تکنیکی میشود در سرویدن سرود که باید سروینده و نوازنده رو افتاده نشوند. امروز از سرویندگان خودمون که بیشتر رو آوردن به ترانه‌های وطندوستانه هست، مثلا ایدئالتون هست سروینده‌ای که بیشتر به شما پسند است و ترانه وطندوستانه او رو بسیار زمزمه میکنید؟ البته وقتی که من در صنف چهارم میخوندم بسیارتر سرودی استاد تلقین تاجبایف رو دوست می داشتم و در سال 2014 باشد در نزدیک کشادشوی پرچم جمهوری تاجیکستان در شهر خوجند بود. در آنجا در نزدیک پیشوای ملتمون سرودی دولتی من تاجیکستان رو سراییدیم. البته. و اینجا من میبینم که محمد جان диплом ва сипосномаҳои шумо оиди иштирок дар чандин чорабиниҳо албатта мавҷуд аст ва ҳатто шумо дар ин ҷо раҳматнома ва диплом ҳам доред. Дипломи дараҷаи якум ба Зоидов Муҳаммадҷон, хонандаи синфи нуҳуми гимназия дар бахши овозхонӣ барои ишғоли ҷойи якум дар фестивал озмуни шаҳрии Сапеда соли 2017 сазовори ҷойи аввал гардидед ва эҳсосот чӣ гуна буд? дар онҷо мо дар мактаб таҳсил мекардем ки хеле хурд будем. албатта дар онҷо баромад намуда дар давраи шаҳри вилоятӣ ҷойи сазовори ҷойи аввалро гардидем. ва ҳамзамон инҷо раҳматнома аз номи пешвои муаззами миллат ҷаноби олии муҳтарам Имомалӣ Раҳмон ба шумо тақдим гардидааст ки дар ин ҷо ба шумо навиштаанд модар ва ҷомеаи Тоҷикистони соҳибистиқлол дар симои шумо чун ҷавони соҳибистеъдоду болоёқат, вориси арзанда, номбардори миллат, бунёдкори фаъоли ояндаи худро мебинад. аз ин лиҳоз аз шумо умедворем ки кӯшишу ғайрати худро ба омӯзиши касбу дониш равона намуда ҳамчун шахси бомаърифату бофарҳанг дар зиндагӣ мавқеи сазовор пайдо мекунед ва барои пешрафти тоҷикистони азиз нақши босазо мегузоред. яъне ки ана ҳамин ҳидоятҳои пешвои муаззам буд ки имрӯз шумо ба санъат ва фарҳанг рӯ овардед ва таронаҳои ватандӯстӣ ҳам мехонеданд. хуб, ҳаст таронаи ватандӯстие ки ин лаҳза метавонем баҳри ин гуна дастгириҳову фазои сулҳу субот пешниҳод кунем? чӣ тарона ҳаст? ин суруд яке аз сурудҳои дӯстдоштатарини ман мебошад ки бо номи давлати ман Тоҷикистон мехоҳам ба бинандагони азиз ин сурудро пешкаш намоям чун рамзи дӯстдорӣ ба Тоҷикистони азиз. албатта. марамад. минбари хуршеди табон ёдгори суғду самон хонаи умеду армон давлати ман Тоҷикистон давлати ман Тоҷикистон давлати ман Тоҷикистон давлати ман Тоҷикистон аз зарафшон то бадахшон аз хуҷанда то ба хатлон маскани дил маскани ҷон давлати ман Тоҷикистон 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 давлати ман Тоҷикистон. воқеан имрӯз мо бояд шукронаи Тоҷикистон, албатта шукронаи ватан кунем ки дар куҷое хоҳем дар фазои озоду обод метавонем фаъолияти худро, фаъолияти касбии худро пеш барем ва дар ин замина дар тамоми ташкилоту муассисаҳо, коргоҳҳо баъзеи моддиву техникӣ чӣ ҷои корӣ бошад албатта муҳайё карда шудааст ва шукрона бояд кард ва танҳо дар ҷодаи худ, дар касби худ, дар ҳунари худ бояд муваффақ бошем ва як хиште гузорем ки баҳри пешбурд ва бунёдгузории ана ҳамин давлати навини тоҷикон сахтгузор бошад. чӣ нақшаҳо ҳаст ки дар оянда Муҳаммадҷон мехоҳанд амалӣ кунанд? чӣ нақшаҳо ҳаст?
نقشه‌های ما در دل خیلی زیاد نقشه‌های زیاد داریم. اولش اینکه می‌خوایم که ما بسیارتر سرودهای خودمون رو ایجاد نموده پیشکشی بینندگان، پیشکشی مخلصان گرداندیم و در جاده همین صنعت موفق باشیم. البته چون گفتید علاقه کلیپ ترانه‌ها رو نیز برای ثبت کردن، پیشنهاد کردن مردم آغاز کردید و این لحظه بینندگان عزیز من می‌خواستم یک کلیپ ترانه‌ای که بخشیده شده است به مادر که بسیار یک جولی بود دیدنی، البته تهیه شده است. این لحظه از کارگردان عبدالرحمن نورمت خواهش می‌کردیم که برای بینندگان عزیز پیشکش کنند. برآمد. بهترین بویی کشیدم بوی نان مادرم، بهترین ابرو که دیدم ابروان مادرم، نرمتر از دستی مادر من ندیدم در جهان، نرمتر از دستی مادر من ندیدم در جهان، بهترین ملهم برایم دستکان مادرم، بهترین ملهم برایم دستکان مادرم. در گوناگون فصلی سال دیدم هزار زیبا گیاه، لیک دوری خوشترینم در کنار مادرم، گر ببینم هر سر بالای سر آسمان سام، شکر ولیکن بیغبانش آسمان مادرم، بهترین بویی کشیدم بوی نان مادرم، بهترین ابرو که دیدم ابروان مادرم، نرمتر از دستی مادر من ندیدم در جهان، نرمتر از دستی مادر من ندیدم در جهان. گوش میکنم. رئیس شما در کجا؟ کی می آیید؟ من امروز رفته نمیتونم، کاری ضرور دارم. رئیس معصیت کرده بودیم که همه شما رو انتظار است. از کاری حاضره من در دنیا یگان کاری ضرور نیست. دکتر چی شد؟ ҳамааш хуб, ҷарроҳӣ нағз гузашт. метавонед модаратонро хабар гиред. барори кор. رحمت. بهترین بویی کشیدم بوی نان مادرم، بهترین ابرو که دیدم ابروان مادرم، نرمتر از دستی مادر من ندیدم در جهان، نرمتر از دستی مادر من ندیدم در جهان، بهترین ملهم برایم دستکان مادرم، بهترین ملهم برایم
دستکان مادرم آرزو دارم هیچگاه قلب مادران غم و چشمانشان نم را نبیند. инак ба лаҳзаи беҳтарини барнома омадем, чун гуфтед лаёқат ва истеъдоди сарояндагӣ бештар ба лаҳн ва шеваи туркиву эронӣ суруд сароида метавонед. ман ин лаҳза хоҳиш мекардам ки чун гуфтед гитара ҳам навохта метавонам, мехостам гитарро худатон гиред ва як ду порча таронаҳои аҷоибу шуниданиро пешниҳод кунед. як суруд мехонем аз эҷодоти сарояндаи эрон Арон Афшар мебошад. ман мехостам ки порча аз ҳамаи ҳунармандон пешкаш кунед, баъдан суҳбатро идома медиҳем. марҳамат. جانم باش نوشدارو بعد مرگ فایده نداره جانم باش رخ نمایان کن و این ماهی شبی تابانم باش جانم باش جانم باش داد از دل بیقرارت شدنت فریاد از دل صبر من رفته دیگر برباد از دل داد از دل داد از دل دیوانم و دیوانم و دیوانم و مستم غیر از تو کسی را نپرستم دل دستی تو مست تو بسته به جانم از عشقت ایرانم. آفرین. یک سرود میخوانیم، این سرودی ماوریگی نام دارد. البته بسیارتر در بخارا و سمرقند این سرود همین خواندنی سرود بسیارتر معمول است. معمول است. بله. مرحبا. دلبر یگانه من شیرین زبانه من یا مرا ببر بخانت یا بیا بخانه من دلبر یگانه من شیرین زبانه من یا مرا ببر بخانت یا بیا بخانه من. یک سرود از آزادبек Назарбеков سراینده جمهوری ازبکستان می باشد که با نام خفه بولمن. مرحبا. شونچه کتم bir kelmesen خفه بولمن خفه بولمن bir cilmeyi bir külmesen خفه بولمن خفه بولمن osmanımda yıldızımsan kuzla nurum kunduzumsan sen rancısan men uzundan خفه بولمن خفه بولمن sen rancısan men uzundan خفه بولمن ey خفه بولمن şunça kuttim bir kelmesen خفه بولمن خفه بولمن. محمد جان در زندگی از یگان کس خفه میشوید؟ تیز خفه میشوید؟ زود خفه میشوید؟ بله البته. احساساتتون بلند است. میخیر. خب از سراینده های جوانمون باشد بیشتر به کی سرودهایش رو بیشتر زمزمه میکنید؟ پسندتون است؟ از سراینده جوان شادروان دمیربek اولیموف بسیارتر سرودی آن کس را ما زمزمه میکنیم، البته بسیارتر گوش میکنیم و پیروی. کدام ترانه‌شون رو پیشنهاد کرده میتونید؟ یک ترانه دارند که با نام ناشناس می باشد. میخوام اگر روزی مرا در گوشه دیدی صدایم را زی دوری ها تو بشنیدی به مثلی ناشناسه رفت بدونی پرس و پاسه رفت. اگر روزی مرا در گوشه دیدی صدایم را زی دوری ها تو بشنیدی به مثلی ناشناسه رفت بدونی پرس و پاسه رفت. مگو هرگز سلامه مگو اصلا کلامه
با همراهت مگو که یک زمان عاشقم بود، همین که رفت یاری صادقم بود. آفرین، احسن. خب محمد جون، هست مثلا یک پارچه از مقام بیزوال که اوجش بلند باشد بله، که البته هست. امکانیت صدای شما رو ما معین کرده توانیم که چقدر صدا دارید و صدانوکیتون چقدر است، میتوانیم؟ بله. خواب دیدم دوش که لب میگزم اینک هنوز، در لبش مانده نشانی زخم دندانی من است. خواب دیدم دوش که آلب میگزم اینک هنوز، در لبش مانده نشانی زخم دندانی من است. میشوم خاکی رهشی بادگردی من ببر، هر کجا جو لانگری سر وی خیرامانی من است. احسن محمد جان. یعنی که سازی گیتار اروپایی رو با تنبوری ملی آمیخته کردید، سینتز کردید و خوب هم برآمد و از امتحانی برنامه هم گذشتید که یک تور نداشت تنبوری شما و معلوم نشد که یعنی که به زبان موسیقی میگن فالش نبرآمد. خب باشد، اکنون در جاده استراده چی؟ در جاده استراده با اوج باشد؟ با اوج باشد. ناله دارم، ناله دارم، آه ناله دارم، ناله دارم، ناله دارم. آفرین، احسن. محمد جان، امروز در کنسرواتوار خونده ایستادید. در آنجا استادتون کی هستند؟ استاد من در آنجا استاد ظاهرشاه حیدرов می باشند که به من هم سرایندگی و هم نوازندگی را به من آموزانده ایستادند. البته در فرجام برنامه می توانید یک ترانه دوست داشته خود را برای بینندگان عزیز پیشنهاد کنید. یار آمد و من طاقت دیدار ندارم، یار آمد و من طاقت دیدار ندارم، از خود گله دارم و از یار ندارم، از خود گله دارم و از یار ندارم. از دور بدیدم لب پرخنده تو، بیدار شدم یار شدم بنده تو، هر بنده که آزاد شود شاد شود، شادم که از آنم که شوم بنده تو. یار آمد و من طاقت دیدار ندارم، یار آمد و من طاقت دیدار ندارم، از خود گله دارم و از یار ندارم، از خود گله دارم و از یار ندارم. یار آمد و من طاقت دیدار ندارم. احسن، احسن. این لحظه همه کودکان و نوجوانانی که میخواهند در آینده صنعتکارشند، هم چون یک جوانی که الکی همین راه رو طی کرده، چی مصلحت میدادید؟ مصلحت من برای نورسان که راه همین صنعت را پیش گرفته ایستادند،
мехоҳам ки бисёртар бо устодҳои худашон машқ намоянд, ягон асбоби мусиқиро омӯзанд, бисёртар ба озмунҳои байналхалқӣ, шаҳрӣ, вилоятӣ баромад намуда сазовори ҷойҳои намоёнро гарданд. ташаккур. Аҳсан мегӯям, мо низ тамоми гурӯҳи эҷодӣ ва техникии барномаи Дурахшон телевизиони вилояти Суғд хоҳони он ҳастем ки шумораи дастоварду шумо низ дар ҷодаи сарояндагӣ зиёд гардад ва фарзанди асили ана ҳамин меҳам бошед ва бо тарбияти устодон тавониста бошед қуллаҳои баланди ҷодаи санъатро фатҳ карда санъати миллии тоҷикунро дар арсаи байналмилалӣ шарафёб кунед. аввал ташаккури худро барои шумо мерасонам ки маро ба ин барнома даъват намудед. хеле хушҳол гардидам албатта. Ташаккури зиёд. ва ташаккури худро ба телевизиони вилояти Суғд мерасонам ки моро ҷавонон наврасонро бисёртар дастгирӣ менамоянд дар ҷодаи санъат барои пешрафти мо ҳама вақт кӯшиш менамоем ки бисёртар сурудҳои навбанав эҷод намуда парчами ҷумҳурии Тоҷикистонамонро болотар бардорем. аҳсану офарин. Бинандагони азиз, ёдрас мешавем ки барномаи Дурахшон суфрест барои муаррифии истеъдодҳо дар кадом намуди ҳунар ва истеъдод набошад. ин лоиҳа аз ҷониби телевизиони вилояти Суғд дар ҳамкорӣ бо Кумитаи иҷроии Ҳизби Халқии Демократии Тоҷикистон дар вилоят таҳия ва пешниҳоди мардум мегардад. ҳар нафаре ки дорои истеъдод ва лаёқат аст метавонад ба саҳифаи иҷтимоии барнома ки дар фейсбук ва инстаграм бо номи рамзии барнома албатта таҳия ва пешниҳод мегардад, метавонанд номнавис кунанд даромада. мо онҳоро албатта ба барнома даъват мекунем. ҳамзамон рақами телефоне ки бароятон намудор аст, метавонед занг занед. мо кӯшиш мекунем шуморо ба навбат гирифта манзури бинандагони азиз гардонем. боқӣ барои шумо сарфарозӣ ва санъати баландро хоҳон ҳастем. Бинандагони азиз, ин буд барномаи Дурахшон. худ ва наздикони худро эҳтиёт кунед. хайр. ман ташаккури худро ба ин барномаи Дурахшон мерасонам ки дар ҳақиқат мо ҷавонони боистеъдодро бисёртар кӯмак мекунанд дар ҷодаи пешрафти мо. Ман ташаккури худро мерасонам ки ба ман ин ҷоизаро тӯҳфа намуданд. минбаъд бошад мо дар ҷодаи санъат бисёртар кӯшиш мекунем ки сурудҳои навбанавро эҷод намуда пешкаши мухлисон гардонем.